عرفتوا مين هي؟ لا معلم. سبقني لحقك. I am Captain Robin's wife. I see. If you can't see me now, I can come later. You are welcome. Lucien? It's very warm here. You are welcome, Mrs. Madeleine. Madeleine Robin. Thank you. This is my first visit to this village. I wish it will be interesting. I hope so. Do you like some tea? Yes, please. I hope I didn't interrupt you. No. I was helping my wife. She is going to have her first baby. That's wonderful. You must be a very happy man. I believe you have a beautiful wife. Thank you. You will meet her soon. مريم. مور سيدي. نادي للست هلا وقولي لها عنا ضيفة وساوي لنا شاي. حاضر. You are a very lucky man, Monsieur Taher. You have a nice home, a pretty wife, a baby. This is wonderful. Thank you. And thanks for your present. It's very kind of you. It's strange that you speak only English, while the French is the official language. Do you think speaking the language of enemy is a crime? Of course not. I learned English during my job with English archaeologists. So, now I can understand the reason of your visit. But I want you to know that I'm interested in archaeology as a history and not as a business. During my studies, I found out that a painful bleeding in Syrian antics is taking place. Many collections have been stolen by French officers and local merchants and have been sold in black markets. I want to find these collections and take them to the Louvre for the sake of your country. I hope we can do something together. You, by the information you have. Me,
as the wife of the French governor. I will do everything to get these collections. Excuse me. Why should I believe you? I have a document which proves that I'm a researcher in French Institute of Orient Studies. Well, I think we will meet again. In all cases, I want you to know that I'm very happy to be with you today. Me too, and also Hala. أنا بحب واحد تاني، ما حبيت غيره بحياتي، لا رح أقدر أحب غيره. روح على بيتكم شعبان، روح. أنتي بتحبي حدا تاني، بس أنا ما رح أحب حدا غيرك. يعني كان ناقصك هم جديد لتروح تجيب لحالك هموم العالم؟ بدك توزع الإعاشة، بعتها مع شي حدا يوزعها عنك؟ يعني ضروري تتعب حالك وتجيني بآخر الليل، مالك نفس تاكل؟ يا أبو محمود أنت ما عاد تشب؟ اسكتي يا أم محمود اسكتي! أنت أحيانا بتحكي حكي بوجع الراس، قال بعتها مع شي حدا، ومين هذا الحدا اللي بدي بعتها معه؟ يا أفندية لو بعتها مع غيري ما كانت وصلت لأصحابها. هلأ بالضيعة كلها ما بقى في حدا تأمنوا على هيك شغلة صغيرة؟ لا يا محمود لا، ما بقى في حدا بتأمن لا على صغيرة ولا على كبيرة. لك أبو حبيب اللي كنت بدي سلمه المخترة بعدي طلع مثل ما سمعتي عنه، بعد هيك شو بدك تنتظري من الباقيين؟ لك عم بعد كل هالعمر يتجوز على هالمسكينة ويقهر قلبها لأم حبيب؟ والله ما كان له حق بهالعملة أبدا. أبو حبيب ولا غيره كلن صاروا مثل بعض، وإذا انقضت معهم بالجواز بتكون أحوالنا بألف خير. بعمري ما شفتك مهموم ومشغول البال. خير يا ابو محمود في شيء؟ لا لا ما في شيء ما في شيء. كيف هلا؟ هلا الحمد لله صارت يام صبحه يام مسي. طالما هيك لازم تبقي عندها النهار كله وتنامي عندها. لا يا ابو محمود الا النوم هنيك، هنيك لا بتغفى لي عين ولا بيطبق لي جفن، اذا صار شيء الدنيا قريبه. يا عم حبيب افتحي الباب يا ام حبيب، انا ابو حبيب. اجيت يا ابو حبيب؟ اجيت لكان الله جابك؟ شبعت دواره؟ يا عيب الشوم عليك. روح روح ارجع من مطرح ما اجيت، ما رح افتح لك الباب، وهالبيت ما لك دخل له بعد اليوم. ولك ام حبيب افتحي الباب، ولك هذا بيتي. من اليوم ورايح ما هو بيتك، روح عنا، ما بدنا ياك ولا بدنا نشوف وشك. انت من طريق ونحن من طريق، منعتبرك متت. ام حبيب افتحي الباب، لا تبهدليني قدام اهل الضيعه. انت تبهدلت وانفضحت وصارت سيرتك على كل لسان مثل الزفت. خلص يا ابو حبيب خلص، انا حلفت يمين ما بيجمعني انا وياك سقف بيت واحد طول ما انا عايشه. هذا البيت إلي، أعطاني يا أبي لما تجوزنا، ما ألك فيه حجرة وحدة. بقى روح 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 افتح بيت جديد وتجوز، الله لا يهني. وإن شاء الله يا رب إن شاء الله بشوفك مقهور مثل ماني مقهورة هلأ. Je m'attendais bien à cela. Il n'est pas facile de gagner sa confiance.
mais j'ai comme l'impression qu'il connaît un peu le sort de ces objets volés. Je n'ai pas pu le savoir. Et lorsque je l'ai senti un peu méfiant, j'ai changé de sujet. Tu vas réessayer encore une fois, n'est-ce pas? Ça dépend s'il accepte de me recevoir une deuxième fois. Écoute-moi bien. Une ou deux pièces des objets que tu cherches valent une fortune. Ceci doit rester un secret entre nous. Top secret. Nos tanks sont fiables, mon capitaine. Même s'ils sont rouillés. C'est vrai, c'était il y a quelques années. Dites-moi, lieutenant, est-ce que vos armes sont performantes? Ça dépend. S'il s'agit de petites manifestations, ça fait l'affaire. Les jours qui viennent nous cachent éventuellement de grandes surprises, mauvaises d'ailleurs. Changez-moi toute cette ferraille. Prenez des armes des entrepôts de réserve. Votre régiment doit assumer la plus grande responsabilité. إلى المفوضية الفرنسية العليا في سوريا. نحن جزء لا يتجزأ من هذه البلاد. ولنا مطالب وطنية مشروعة نتمنى أن تتفهموها وتستجيبوا لها حتى لا تتطور الأمور بيننا وبينكم للأخطر. وفي هذه اللحظة بالذات يتم تقديم مئات العرائض المشابهة وتحمل المطالب نفسها. كنتم تسمعوننا بأذن واحدة، والآن آن الأوان كي تسمعونا بالاثنتين. إن ما تقومون به الآن من أعمال قمع وحشية ليست من مصلحة فرنسا ولا من مصلحة أحد. سنعود الآن إلى بيوتنا كي نسعف جرحانا ونؤبن شهداءنا، وغدا ستروننا هنا بنفس المكان والزمان وبأعداد أكبر. Les rapports disent que les jours qui viendront connaîtront une montée de violence. Lieutenant Paul, tu es le responsable de l'expédition en direction Rif. Lieutenant Alain, vous allez contacter Ahmed Beck et vous allez lui faire les deux propositions. Il doit en choisir une seule à la fois. تصلوا لبعد غياب الشمس، تتحركوا بدون ما حدا يحس فيكم، تتمركزوا بالمواقع اللي فهمتكم عليها، وإذا جد معكم شي بتخبروني. أنا عند حامد بك. عامر، مور معلم، إذا صار شي مهلا بتخبرني فورا. حاضر معلم. Thank you.
منو هدول الرجال اللي حوالين بيت الظاهر؟ هدول لحمايتك يا بيك. حمايتي انا؟ ومن مين بدهم يحموني؟ من الفرنساويه. سمعت انه ناويين يعتقلوا او ينفوا مجموعه من الوطنيين. وزعت وقلت او نفيت، شو يعني؟ طمن يا حامد بيك، مستحيل حدا يقدر يعمل هالشي وانا موجود. طاهر ارجوك، هذا الموضوع انا اللي بقرره مو انت. طاهر ارجوك افهمني، خطة الوطنيين لحد هلا انه نستمر بالعمل السياسي، يعني اضرابات ومظاهرات واحتجاجات، واذا لزم الامر للعمل العسكري هنن بخبرونا. نحن ما فينا نعمل شيء بدون اوامر القيادة. الجرأة والشجاعة بدون تنظيم وإدارة يعتبر نوع من التهور، بحياته العمل الإفرادي ما جاب أي نتيجة. نحن هلأ بأفضل حال، ولو أنه دم هالضحايا بحزب النفس وبجرح القلب. وهلأ شو اللي بتأمره حامد بيك؟ بترجع رجالك على الضيعة فورا، وإذا اعتقلت أو نفوني بتدير بالك على البيت بغيابي. لا يهمك حمد بيك، بيتك بيتي وأهلك أهلي، ما راح يصيبهم شي طالما في عرق بينبط. Hamid Bek, vous avez le choix entre deux choses. 1. L'arrêt immédiatement des manifestations. 2. L'exil. C'est à vous de prendre la décision. Les manifestations, non, ça ne jamais. Dérive à la calahourie, Almasi. Papa! Restez là où vous êtes. C'est mieux pour vous. Taisez-vous. الفرنساويين هجموا على بيت حامد بيك واعتقلوه، وهلا هو بالسجن وحوريه وامه بالبيت لحانهم، يعني البيت بلا حراسه، شو نعمل معلم؟ سبقني طيحون لاحق. هلا خير؟ شو في طاهر؟ واصل مشوار، اذا تاخرت ما ينشغل بالك. Je fais un métier de chien. Il m'arrive de ne pas fermer l'œil pendant des nuits et des nuits. Ils ont raison de dire en France que nos efforts et nos sacrifices dans ce bled sont inutiles. Sortir ces indigènes de leur sous-développement est une mission impossible. Oh, je t'en prie, arrête un peu avec ça. Tu commences à m'énerver à la fin. Je ne veux pas que tu amènes tes histoires de guerre à la maison. Mais tu es devenue folle, Madeleine. Pourquoi tu me parles comme ça? Je ne sais pas ce que j'ai, mais j'étouffe ici. Roger, si tu n'arrives pas à changer notre vie, je veux retourner à Paris.
الدنيا برد والوقت متأخر، فوتي نامي. Marcel, ce que tu me dis ne me fait pas peur. Je t'ai dit que j'allais venir, un point c'est tout. Oui, juste le temps du trajet, je serai chez toi. Tu sais, ce pays m'a appris d'être têtu. Non, n'essaye pas, j'arrive. À tout à l'heure. Mima ! Oui, madame ? Oui, madame. Si jamais Roger m'appelle, dis-lui que je suis allée faire un tour. Oui, madame. لازم شوفه ضروري رستم افندي. قل لي اذا كان في شيء ضروري انا بوصل له اياه، لانه مثل ما لك شايف لساته نايم. الامر ضروري، انا بفيقه. معلم طاهر، معلم طاهر، حمله عسكريه على ضيعه الشيخ كامل، راح تنطلق من سكنه المدينه بكره او بعد بكره واقصى حد اللي بعده. كانوا طلبوا منه انه يسلم سلاحه ورجاله ورفض، وهلا بدهم يجمعوه بالقوه. انت متاكد يا طيحون؟ متاكد؟ طبعا متاكد، مصادري موثوقه. طاهر؟ لوين رايح؟ عندي شغله لازم اقضيها، وان شاء الله ما بطول. على كل حال ما راح اروح قبل ما اطمن عليكي. عن اذنك عندي سحوري.
Je t'attendais impatiemment. Je n'ai pas pu résister à l'idée de me faire prendre en photo. Et puis toute cette violence ne me fait plus peur. Tu sais, ton studio n'est pas si moche que ça finalement. Oui, c'est ta présence qui le rend plus beau. C'est un compliment ça. Ce n'est rien qu'une évidence. Allez, prends-moi une photo. Ouais. السلام عليكم. وعليكم السلام. خير إن شاء الله. أنا طاهر الطويبي، بدي أشوف الشيخ كامل ضروري. أهلا وسهلا، تفضلوا. الله يمسيك بالخير يا شيخ. يسعد مساك يا أبي. أهلا وسهلا، تفضلوا. أنا طاهر الطويبي، صادق وبركات أصدقائي. أهلا وسهلا فيكم جميعا، تفضلوا علو. سامحنا ما معنا وقت. معناها في وراكم أمر مهم. مشان هيك رح أدخل بالموضوع مباشرة. اسمعني منيح يا شيخ. أنا عندي أخبار مؤكدة أن الفرنساوية رح يقوموا بحملة سرية ضدك. والحملة سرية لأنه هدفها إبادتك وإبادة الضيعة كلها. بكرة أو بعد بكرة على أبعد تقدير رح يكونوا هون. السلاح اللي ما رضيت تسلمهم اياه بالرضا راح ياخذوه بالقوة. كتر خيرك يا ابني، معلوماتك مهمة واجت بوقت المناسب. مهمتنا لسه ما انتهت. شو اللي بذهنك يا ابني؟ بعدين بتعرف يا شيخ. بسرعة بتسعفوا طاهر لبيت معلب السر. ما بدنا حدا يعرف مكان وجوده أبدا. وبالليل بترجع الشهداء لأهليه رحمة الله عليهم جميعا، وبتوزعوا الجرحى على البيوت. بتقول لكل قوات الفصائل ينتشروا بمواقع سرية جديدة لأنه منخاف يتعرض لحملة انتقامية ثانية. وما لازم تكون مواقعكم بعيدة عن ضيعة لأنه منخاف الأهالي يتعرضوا لعمليات انتقامية جديدة. وهي طالعنا لك رصاصة، الحمد لله اجت سليمة. بحالتك هي بفضل تبقى هو اللي تصح وتشفى. ما لازم يعرفوا الفرنسيين انك شاركت بهالمعركة، ونعرفوا هون بتكون بأمان وبعيد عن الأنظار وما حدا قادر يوصل لك. بتبقى هون لبين ما نكون عرفنا لوين بدها تنتهي الأمور. Oh!
سميحة. هلا. وين أنا؟ هلا أنت ببيتك. مسكيتي سميحة. أنا خايفة. لا تخافي. أنا وجدك وستك بجنبك. خليكي ماسكة إيدي. Je veux comprendre comment avons-nous pu sous-estimer les forces de Cheikh Kamel jusqu'à ce qu'il nous prenne comme ça à l'improviste. Sans doute que la nouvelle de l'expédition lui a été fuite par un espion. Il est probable que ces embuscades successives nous ont donné l'impression que ses forces sont plus grandes que la vérité que nous sachions. Ou peut-être qu'il a pu réunir en un temps record de nouveaux combattants. La prochaine fois, il faut bien... Il n'y aura pas de prochaine fois. Il n'y aura pas de prochaine fois, lieutenant. Malheureusement, il n'y aura pas de nouvelles expéditions d'ici peu. Le Haut Commissariat nous ordonne formellement l'arrêt total de toute forme d'opération militaire contre les nationalistes. Cela signifie qu'ils commencent à poser leurs conditions et nous forcer à négocier. Nous possédons des armes, mais nous ne pouvons utiliser. En d'autres termes, notre mission dans ce pays est en train d'échouer. Et pour les autres mesures de sécurité ? Nous allons continuer à être vigilants, même si cela va déplaire fortement à nos supérieurs. خير ست هورية؟ لا بس حبيت اتاكد اذا رستم جاب لك الشاي ولا لا. جاب لي الشاي وشربته. تحب جيب لك اياه مره ثانيه؟ لا ما بدنا نعذبك. كان طاهر مثل هذا الوقت يحب يشرب الشاي، بس صار له كم يوم مو مبين. بتعرف وين؟ هو سافر وقال انه ما بيطول. وصاني فيك كثير كثير. وكان مزعوج ومتاسف لانه سافر غصبا عنه. طيب. أنا فايت نام وإذا احتجت لأي شيء أبقى أخبر. لا سلامتك تصبحي على خير. خلص سميحة حاجتي ما عاد أقدر. كملي صحنك لسه ما أكلتي شيء. الله يرضى عليك يا ستي لازم تجبري حالك مشان ترجع لك صحتك بعدين اخطيه مشان الولد لازم حلي. والله ما عاد اقدر يا ستي خلص. اتركوها على راحتها، بس الجوع هي بتطلب الاكل لحالها. ارتاحي يا جدي ارتاحي. شو خال؟ ما كنت فاكرك جباني هالقد. كنت متوقع اجي اشوفك عم تمشي بارض الدار. هلا هذا استقبال بتستقبليني اياه؟ بالفرشه؟ والله يا ابني حاجة اللي تحملته واللي قاسته. لهيك يا امي عم فكر اخذ سميحه معي. بعد الشيء اللي صار مع هالة صرت خايف. رح اخذها تولد بالمشفى تحت ايد شي دكتور. اذا احتاجت دم بيعطوها، يعني هنيك الولادي اضمن. ولا شو رايك يا بي؟ اللي بتشوفه يا ابني، بس نحن لسه ما شفناكم منيح. منيجي يا بي منيجي ان شاء الله. بعد ما تولد سميحه بخير رح نيجي باجازه طويله. شو رايك يا سميحه؟ مثل ما بدك، بس انا حابه اقعد كم يوم تانيين مع هالة ولازم اطمن على طاهر. ما فيني انتظر لهداك الوقت يا سميحه. الدنيا قايمه قاعده وما فيني اخذ اجازه. يا بنتي طاهر يمكن تطول غيبته وارضه ما هي معروفه وين، بس هو بخير باذن الله. سافري سميحه اليوم سافري. انا شفت الموت بعيوني هنيك امل لك اكيد. Thank you.
أنا رحاب بنت الشيخ كامل. بعتني أبي لحتى أطمن عليك وجيب لك أكل وشوف شو بتحتاج، وبيسلم عليك وبيقول لك لا تواخذه لأنه هو بحاجة لكل الرجال. اسلموا إيديكي، عذبتك أنت والشيخ. لا ما في عذاب، أنا عرفت كل شي صار معك ومبين أنك نزفت كتير، مشان هيك لازم تاكل، بس بدك تسمح لي أني طعميك بإيدي. Ne bouge plus, tu vas rater la photo. La caméra m'intimide. Et puis je suis fatiguée enfin. Ah, un effort. J'aimerais tant compléter notre album. Un, deux. Voilà. Mets-toi à l'aise. J'aimerais te prendre en photo presque tout le temps. Le soir quand tu dors. Le matin quand tu te réveilles. Tu sais, tes expressions, tes regards. Cette mélancolie te donne une beauté angélique. C'est si gentil tout ça. Tu sais, je me sens tellement seule des fois. Ta présence compte énormément pour moi. Tu m'accompagneras ? Certainement. Tu peux compter sur moi. Je serai toujours là pour toi. Puisque c'est comme ça, il y a un monsieur qui m'embête énormément avec sa caméra. Tu ne veux pas me débarrasser de lui par hasard ? Désolé. C'est impossible. Tu comprendras la valeur de ces photos plus tard. تبهدلني وتزلني قدام الناس. برحمة أجدادك ارحمني وفكني من هالجزر. أنا ما عملت لك شي لتعاقبني هيك عقاب. يا بيك بوس إيديك ورجليك بس عافيني من هالبهدلة. الساحة كلها بدها فلاحة، خلصني أنا وقتي ضيق. يلا بلش لشوف. بترجاك يا بيك قتلني برصاص ولا تفرض علي هيك عملة. الموت أهون علي منها. أي من شان تخبر صهرك طاهر. المرة الجاية دوره، خليه يحضر رقبته منيح. ساحة بيته كلها بدي خليه يفلحة والكدان برقبته. يا بيك يا بيك أنا بجيرة الله وجيرتك، بجيرة الله وجيرتك. وكيل شوف شغلك. أمرك يا بيك. يلا مختار، مالك سامع البيك عم يقول لك وقته ضيق، هم شوي وخلصنا من الشغلة. البيك حالف يمين، بتكسر له يمينه؟ شو وكيل؟ مطول؟ شحلنا بيك شحلنا، كلنا نهرة ونخبص.
بالك هيك، بعد هيك بدي اشوف جدي.